درود به هموطنان گیلانی. من اسم مسعود پورادی خمامیه، پس متولد خمام، متولد قبل از 28 مرداد 32 تیر ماه متولد بوسته دارم، بنویا بابا دارم. حضورت که داری تا خانواده زحمت کشی که خانواده من میپه خیاط معروفی بود شهر خمام و چند ساله که فوت بوده. من تو خمام رشت انزلی درس بخوندم، انزلی دیپلم ادبی گرفتم، بعدم خب تا طول بکشه بقیه در طی مسیر تنیمی جاهایی با هم دیگه گفتگو بکنیم. خب استاد تخصص شما بحث زبانشناسی زبان گیلکیه و الان خیلی جالب که بخوام هستید شما تحصیلات آکادمیک به معنای یه تیکه کاغذی که اثبات بکنه شما در این زمینه صاحب نظری هرگز نداشتید و دنبالشون نمی‌شدید و به صورت تجربی و عملی و عینی قابل مشاهده. راجع به این یکم هم مسئله برسرانه که من به عنوان گیلکی که تو حوزه در واقع شعر و ادبیات از زمان نوجوانی شکل بگرفته و از زمان نوجوانی سعی بوده که فرهنگ شفاهی مردم دور اطرافی که درش زیستگودیه به صورت نوشته بیرون باوره و انعکاس بده تو رسانه های او زمان. مثلا عطایی شما در نظر بگیرید که تو دهه 40 آقای انجوی شیرازی تا برنامه تو رادیوی ایران پخش بودی شبای سه‌شنبه، احتمالاً من ساعتش هم یاد به من ساعت 9 شب بود که تو او برنامه اغلب از جاهای مختلف ایران فرهنگ شفاهیه تو حوزه های متفاوت از آدمایی که فرهنگ بنوشته بود و اون بود فرهنگ معرفی بودی و خندی اون نوشته آدمانه. از منم با حسین در واقع فکر کنم 13-14 سالگی چون اما با خانه رادیو داشتیم و من در برنامه گوش کردیم میره جاذب بود دو سه تا برنامه اینگونه بنوشتم فدامشنه و اوی پخش شد و امر جاذبیت ایجاد بوده که حوزه میان یعنی تشویق بوده من که حوزه میان بیشتر فعالیت بکنم. خب من یک زمانی هم تو رادیو گیلان ساعت 1 بعد از ظهر اور ایت نیم ساعت برنامه خواندن شعرهای گیلکی داب بود و که گفتیدی اشعران از سرهنگ شاهنازی جمع جوره بوده. حضورت که بعدن آقای صابر بوده به جای سرهنگ شاهنازی. اویم من یک دو بار تجربه بودم که دو بیتی هایی رو فدام و خانده بوسته. البته من بعدها تجربه در واقع شعر کلاسیک بنام کنار اساسا بشم به سمت در واقع تجربه شعر نیمایی در گیلکی، ولی بعدها یعنی که من تو او دوره سالهای در واقع اواخر 40 و اوایل 50 که کار بودم تو حوزه میان این اصلا شما چیزی این نبود، یعنی رسانی غیر از رسانه در واقع رادیویی نبود که شعر گیلکی توش انعکاس پیدا بکنه. توش چیز بازار ویژه هنر و ادبیات که زندگیات صالح پور انا در واقع سردبیره بود داشتی تو سالهای اواسط 40 شعر گیلکی آقای محمد بشرای چاپ بوده و منجر به ام بوست و چاپ و شعر که ژانر در واقع گیلکی نیمایی در واقع از روی شروع بوسته. آقای بشرا به تنس از ژانر جات آورده و در میان برخی دیگر از شاعران او زمانی که گیلکی کلاسیک سرود داشتیدی اوشن میان استقبال و از اون جمله آقای فارسی که ایت از در واقع شاعران به نام حوزه گیلکی. البته آقای علی اکبر مرادیان گروسی قبل از در واقع از سالها فارسی و به شعر نیمایی گفتن ولی تا اون موقع چاپ نوشته. ایشان جز آقای گروسی علی اکبر مرادیان گروسی را
اولین کتاب شعر گیلکی نیمایی به نام ایلجار، نه ببخشید ایشگره، ازش چاپ در سال 54 ان اولین کتابی است. خب اشان روی من در واقع تاثیر بسیار بسیار زیادی داشته دی و من در واقع فضاها میان شروع بودم به این که بعدها، البته من تو دهه 50 و دهه 60 تو حوزه های دیگری فعال بودم و حوزه عملا در واقع بوشو بود برای چیز استراحت ده 15 ساله. من تو دهه 60 ناچار باشم خارج. وقتی که بوشم خارج در آلمان اقامت بودم، در اوی تو اول سالهای 70 شمسی مجله گیلوا بیرون بود و من باخبر بودم و میره روانه بود، یعنی که من بله بنویشتم مشترک بودم میره روانه بودم. گیلوا در واقع منجر به هم بود که خمامرود اتصال پیدا بکنه با رودخانه راین، رودخانه‌ای که من در کنار شهر کل زندگی بودیم. از فکر کنم از شماره 5-6 گیلوا من شروع بودم به ارسال شعرهای گیلکی که تو آلمانی میام گفتم.